Hello, welcome back to this podcast. Here is a story. Was living in the same village. One was rich and the other poor. They both got married, and the rich man was taken under control in the same. There were two brothers living in the same village. One was rich and the other poor. They both got married. And the rich man was taken under control of his grumpy wife. She didn't like his poor brother and forbade her husband to see him. Brothers met less and less often, and then they stopped meeting altogether. They haven't seen each other for 7 years. One day, the poor man went to the forest to get firewood. His wife packed him for the trip. Prepared food, bread and cheese, and kept only one onion for herself. My poor brother collected firewood, put it on a cart, and sat down for a snack. He took out the bread and cheese and was about to bite it when an old man came up to him. The old man looked at him and said, "Son, let me have some food." The poor man shared the half of his bread and cheese without hesitation. The old man took his piece and sat down next to him. They both ate with pleasure. The old man thanked the poor man and said, "You fed me, even though you were hungry. In gratitude for that, I will grant you any wish you desire. Ask me whatever you want." The poor man got excited, and then he started thinking and deciding. He remembered that the house is old in a bad condition. Maybe he should ask for a new house. Then he thought the house was empty anyways. There was nothing to eat. Maybe he should ask for some money. But that wasn't right. Suddenly, the poor man remembered his brother, sighed, and said, "I have a brother that I haven't seen in 7 years. I would really like to meet him again." The old man listened to him and said, "Okay, you will get it. Tonight, your brother will come to you. And you will never be in need again, and you'll have a new house. Because you put your brother first, and this is my gift to you. Never put wealth above your family and friends. After all, wealth can easily disappear, but the family will always be there for you." عمرك ما تسبق المال على خوتك والأصدقاء ديالك، لأن الأصدقاء كيتقاضاو المال، كيتقاضاو كيبقاو لك الأصدقاء ديالك. هادي قصة ديال جوج الخوت عايشين في نفس الفيلاج، وعند في نفس الفيلاج واحد غني واحد فقير. المهم هاد الجوج ديال الإخوان تزوجو، داك الزوجة ديال داك اللي غني طلعت خايبة خبيتة وقاسحة وصعيبة، كتحملش داك خوها، كتفكر هي غير في الفلوس وصافي، تقول ليه ما خصكش تعاونو، ما خصكش ما خصكش تتشك فيه كاع، واش يكون عطا شي حاجة سميتو شوية شوية. هذاك كيفيتي تي ملي تيشوف خوه كيبدل كاع الطريق باش ما تشوفوه، هذيك تيهضر معاه ولا شي حاجه، شويه شويه كيتلقى وقل. ما حد اليامات غاديين ما كيشوفوش بعضياتهم، حتى ما شافوش بعضياتهم 7 سنين تقريبا، 7 سنين. وهذاك داك هو دايما تيمشي للغابه تيجمع شويه د الحطب باش يبيعو باش يغدي ولادو. واحد النهار مشى للغابه، قبل ما يمشي جهزته مراتو، عطاتو الفرماج، عطاتو داكشي اللي خاصو، الماكله ديالو، داكشي اللي خاصو. مشى وصل البلاصه فين كاين طاقه، فين كيجمع داك الحطب. ملي جمع واحد سميتو ديال الحطب، رزمه كبيره ديال الحطب اللي غادي يجي في غادي يجي في الكريريسه ديالو، ويحس بالعيا وشويه ديال الجوع، ويجلس جلس كيعبأ في داك الساندويتش ديالو، داك الكاسكروت ديالو. هو يبان لي واحد الراجل
واحد الرجل كاهل كبير في العمر بزاف، متقدم في السن بزاف، ويقول لي السلام عليكم ولدي، رانا جيعان خصني ما ناكل. هو يقسم معاه ذاك شوية اللي عنده، قسم معاه النص، وهذاك السيد قال لي ودي العجل، وبداو تيهزوا يجيبوا في الهضرة، حتى سلطوا في بعضياتهم ديك المجلس ديالهم وديك الجلسة ديالهم، وسلطوا الشخصية ديالهم، زعما تحبوا بيناتهم، لقاو بأن ذاك السيد ذاك الراجل الكبير في السن تا هو ظريف وإنسان صالح، والآخر تا لقاه تا هو ظريف ذاك السيد ذاك واحد، ويقول لي عرفتي أنا كنحس بك انت مزيان بزاف، انت واحد الراجل مزيان، رغم ان قلت الشيء عندك وقلت اليد تقاسمتي معايا داكشي اللي عندك، داكشي اللي غتاكل تقاسمتي معايا. ويقول لي دابا طلب ليا اللي بغيتي، طلب من عندي اللي بغيتي. هو هذاك تفكر ويجي الفكرة ديال دارو، وشوف حيت حس بالحرمان، هو عنده العيلة من واحد القصر قداش، هو يفكر قال لي حتى انا نقول لهاد السيد واحد الدار كبيره وداك الشيء، وفكر شويه وفكر عاوتاني داك دوك الايامات ديال الجوع وداك دوك الاوقات تينعس بالجوع وولادو تا هما بالجوع داك الشيء، ويفكر في الماكله، يعني فكر في الدراهم في الفلوس باش يشري هذاك باش يعول مراتو يعولها باش يعول الأسرة ديالو، حيت هو مزوج، لكن المرأة ديالو بسيطة والمرأة ديالو ظريفة صالحة دريويشة كيف حالو، جمعهم الله كلهم بجوج بيهم دراوش. هو يتفكر خوه قال لي اودي انا عرفتي اش غادي دير، غادي تجمعني مع خويا، انا بغيت غا نتلاقى مع خويا، داكشي كلو ما بغيت والو الا تلاقيني مع خويا، راه 7 سنين هادي ما شفتو، دير شي وسيله باش هذاك السيد يتلين يقلبو ونتلاقاو. وناض هذاك السيد ويعطيه كاع داكشي اللي باغي، قال لي حيت انت راجل مزيان سبقتي خوك على الفلوس، انا غنعطيك كثر من داكشي اللي طلبتي انت، غير تجتمع مع خوك وتلاقى مع خوك، انا غنغنيك غنعطيك دار كبيرة قصر ونعطيك الفلوس، ما تاكل ما غادي تغنى بصفة نهائية. ايوا هنا القصة، هنا الدرس هو انك سبحان الله العظيم كيعاونك الله الى مشيتي في الطريق السوي، عمرك ما تبدل بعدا الاسرة ديالك ولا الخوت ديالك الاخ ديالك، عمرك ما تبدلهم، لان الفلوس كيتقضاو غادي يتقضاو، ما كاينش المزاح وكيتقاضاو، الفلوس كتجي وكتمشي، الأسرة اللي ما كاينه ما غاديش تلقاها في السوق، الفلوس غتمشي لسوق الشغل وديرهم، كما قال الفلوس كاينه بارطال، كما قال واحد الشاعر الامازيغي، اما المال الا صور الطريق يدي عدميان الى عدم غير عدميان، الا ما تسرت الى عدمتي الفلوس كاين اللي يسلفك. قال لك وراه خلي انا يتماسي بناتي قبيلين، ما كيخليش الانسان خوتو يمشي يبني حوايج اخرين ولا ناس اخرين. ايوا هادشي اللي كاين في هاد القصة، هادي راه ترجمتها ديال الانجليزية، ترجمتها دابا بالعربية، كنتمنى تروقكم الى اللقاء.